مان ٻڍڙي ۽ نوجوان پراڻي نعت خوان استاد مرچ ساند کي عرض گذاريندس ته اهو اچي حضور ڪريم صلي الله عليه وسلم جي شان ۾ عقيدت جو اظهار ڪري ۽ سڀئي جوش ۽ محبت سان محبوب جو نعرو به لڳائجو. انشاء الله هن مهل ڀت وارن جي ۽ عشق وارن جي امتحان آهي. امتحان ته هر وقت ٿيندو آهي، ڪولر جو امتحان ٿيندو آهي، گاڏيون ڊوڙائيندو آهين ته آڌار مان ماري ويس يا تون ماري ويو، اهو به امتحان آهي. ڏکي وقت ۾ دوست جي امتحان آهي، ڏسون ٿا ڏکي وقت ۾ دوست مٽ مائٽ امتحان ۾ ڪم اچي ٿو يا نٿو اچي، پر هن وقت سهڻي دادن سائين جي درگاهه ۾ محبوب جي ميلاد جو جلسو آهي، اهو به امتحان آهي ۽ پويان ڀت به اچڻ وارو آهي محبوب جو، آهي کايون محبوب جي صدقي ٿا، پوء ڏسون ٿا ته ڪي ڀت تي ٿا اچن يا محبوب جي ميلاد ۾ ٿا اچن. سبحان الله. ڀت ته ڇڏيندو ڪونه، گهر ۾ هجون الحمدلله ڀت الله سائين. هر ڪنهن کي پنهنجي خزاني مان ڏئي ٿو، ڪير ڪنهن جو محتاج ناهي، پر جيڪي محبوب جي ميلاد ڪرڻ وارا آهن، ملهائڻ وارا آهن، ڳائڻ وارا آهن، سجائڻ وارا آهن، روزانو نئون نئون طعام الله انهن کي دشمنن جي هٿان به کارائي پيو، سڄڻن جي هٿان به کارائي پيو. فقير هلن ٿا پيا، منهنجا عزيزو دوستو ڪڏهن ڪٿي ميلاد پڙهيو، ڪڏهن ڪٿي ميلاد پڙهيو، ڪڏهن ڪٿي ميلاد پڙهيو. نوان نوان هنڌ، نوان نوان بسترا، نوان نوان طعام، نويون نويون محبتون، اهي سڀ عزتون سڀ ڪنهن کي ڇو ٿيون ملن؟ حسنين جي ناني جي صدقي. تنهنجي ڪري هي غريب محبوب جو مداحي آ، هن جو قدر ڪيو، ان شاء الله وري ان کان بعد ڀلا ٻيا به نعت خوان آهن. يا رسول الله وسلم عليك يا حبيب الله سڀ گڏجي پڙهايو صلي الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ها سرڪار جي محفل کي سڪ وارا سجائيندا، سرڪار جي محفل کي سڪ وارا سجائيندا، ايندا به اهي جن کي سائين هت پاڻ گهرائيندا، ايندا به اهي جن کي هت پاڻ گهرائيندا. آئي نه وري the ڪا کوٽ خزاني ۾. آئي نه وري the ڪا کوٽ خزاني ۾. مهمان محمد جا کائي نه کٽائيندا، مهمان محمد جا کائي نه کٽائيندا. سرڪار جي محفل کي سڪ وار سجائيندا. او اڄ عشق جي بدلي ۾ هر هڪ عاشق کي، او اڄ عشق جي بدلي ۾ هر هڪ عاشق کي سوا توڙي ملن طعنا ته به توڙ نڀائيندا، سوا توڙي ملن طعنا ته به توڙ نڀائيندا. ايندا به اهي جن کي هت پاڻ گهرائيندا، سرڪار جي محفل کي سڪ وار سجائيندا. او اڄ عشق جي بدلي ۾ هر هڪ. عاشق کي سو توڙي ملن طعنا ته به توڙ نڀائيندا سرڪار جي محفل کي دا سڪ وارا سجائيندا ايندا به اهي جن کي هت پاڻ گهرائيندا. او سائينء جا ثنا گر ٿي غم ڪر نه غلام نبي. او سائينء جو ثنا گر ٿي غم ڪر نه غلام نبي. ڳڻتين ۾ ڳرن جيڪي احسان لڳائيندا. ڳڻتين ۾ ڳرن جيڪي احسان لڳائيندا. سرڪار جي محفل کي سڪ وارا سجائيندا. الله جون رحمتون ڏي الله جون رحمتون ڏي. چئو نه سبحان الله. سائين چيو نه سرڪار جي محفل کي سج سڪ وارا سجائيندا، ايندا به اهي جن کي هت پاڻ گهرائيندا. هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي.